ڪهاڻي، ڪارو پاڻي. مان ننڍو هوندو هوس. امان ڳالهه ڪندي هئي ته اڳي ڪارو پاڻي ايندو هو. ڪشمور کان ڪڙڪاٽ ڪندو ايندو هو. ماڻهو، جانور، نانگ اڳيان اڳيان ڀڄندا ايندا هئا. ڳوٺن جا ڳوٺ ناس ڪندو، اوڏڪا گهر ڊاهيندو، زمينون ٻوڙيندو ڪاهيندو ايندو هو. مرون، بگهڙ، نانگ، ڪتا ماڻهن سان گڏ دڙن تي اچي ڳاهٽ ٿيندا هئا. بک کان ماڻهو کٻڙن جا پن کائيندا هئا. پيٽ اڀامي ايندو هئن، وات مان اڇي گجي وهندي هئن ۽ مري ويندا هئا. شهرن جا ڊاڪٽر وري کين چيريندا هئا. مان ڊپ کان اکيون کڻي بند ڪندو هوس. ڪشمور کي هڪ ڀوائتي غار سمجهندو هوس، جنهن مان هڪ وڏي ڪاري ڪاري بلا ڏند کڙڪائيندي، چينگهاٽ ڪندي، ڦوڪون ڏيندي نڪرندي هئي ۽ ماڻهو جيتامڙن وانگر ٿڙندا، ٿاٻڙندا، لڪندا وتندا هئا. مان اٿي گهر جو ڪڙو اندران بند ڪري ايندو هوس. پوڙهو سومر به اها ئي ڳالهه ڪندو هو. سڄو ڏينهن حقو ٽڪيون ويٺو هوندو هو. نه هوس ٻار نه ٻچو، نه زال نه زنب، نه گهڻو ڳالهائيندو هو، نه شڪايت ڪندو هو. رڳو نڙ سان ڪڏهن ڪڏهن ڪوڪڙ کي ڌڪ هڻندو هو ۽ ڪڏهن ڪانون کي هڪليندو هو. پٽڪو لاهي، ڪانڀ ڪڍي ڇنل کٽ تي ويٺو کنگهندو هو. سندس اڇي مٿي، اڇي ڏاڙهي ۽ اڇين مڇن جي وچ ۾ ننڍڙيون گهنجيل اکيون ٽم ٽم ڪنديون رهنديون هيون. ڀاڻس جي گهران ماني ڳڀو ايندو هوس. اڻڀي چانورن جي مانيء کي ڏڪندڙ هٿن سان ڀوري وات ۾ وجهي مٿان کڻي لسيء جو ڍڪ ڀريندو هو، ڄڻ ته ڦڪيء کي ڳيت ڏنائين. ڏاڍيون ڳالهيون ٻڌائيندو هو. اڳين لڙائيء جون، جرمن جون، انور پاشا جون ۽ ٻوڏ جون. مان پڇندو هوسانس ته نانا ٻوڏ ڪڏهن ايندي؟ چوندو هو، ابا خير گهر، ٻار سڀ مري ويا هئس. عرس ننڍو ڀاء هيس. ڪڏهن نه ننڍي ڀاء کان ڪجهه گهريائين. ويلو ٽري وڃيس ته به گهر نه ڪندو. عرس پيو زال کي ڪن ۾ ٽڪندو هو ته ادي جو خيال رکجان. پوڙهو سومر دنيا کان بي نياز ويٺو رنگ ڏسندو. هٿ ٽنگڻ کان عار هوس. ڪانچ ليڙون ليڙون ٿي وڃيس، چادر ڦاٽي وڃيس، تپ سيڪاٽي رکيس، اصل ٻڙڪ ٻاهر نه ڪڍندو. ڪڏهن نه ڪجهه طلبيائين، ڪڏهن نه ڪجهه ڀاء سان حال اوريائين. بيمار ٿيندو هو ته رلي ويڙهيون پيو ڪنجهندو ۽ کڻڪندو هو. جي چئبو هوس ته نانا تون خوش ته آهين؟ ته ڏک ٿيندو هوس، کڻي ماٺ ڪندو هو. جي چئبو ته نانا مار، توکي ته ڏاڍو تپ آهي، ته دعائون ڪندو هو. حياتيء جي هيڏي ساري لنبي سفر کان پوء بس انهيء کي همدردي سمجهيو هيائين. آڙاهه تپ ۾ ڀائيندو هو ته مٿن کان ڪو الڪي ۾ ويٺو آهي. اعتبار نه هوندي رليء کان منهن ٻاهر ڪڍي آسروند اکين سان نهاريندو هو. ڪنهن کي به نه ڏسي گهوماٽجي منهن کڻي اندر ڪندو هو. سندس وڏي مضبوط دل ان وقت جنسي ڦاٽندي هئي. ڪيڏي نه ڪوهرائي هئي هن جي وڏيء دل ۾. ڪڏهن ڏک نه ڪڍيائين، ڪڏهن نه حال ونڊيائين. هڪ ڏينهن ننڍڙي ڀائٽيس لچائي ڪري متل چلم جي ٽوپيء ۾ کڻي پاڻيء جو ٽڀو ليٽايو. سومر بيوس ٿي کيس نڙ وهائي ڪڍيو. پوء ته ڇوڪر وٺي چپ ڪڍيو. سومر جي دل کي جهٻي اچي وئي. لٺ کي وٺي اٿڻ جي ڪيائين، جيئن روئندڙ ٻار کي ڇاتيء سان لائي هيانء ٺاري، پر ائين ڪري ئي ڪري، تنهن کان اڳ ڇوڪر جي ماء وٺي ڪڙڪو ڪيو، چي، ڏائڻ ماريو، ههڙو تهڙو، نه مري ٿو نه منجهو ٿو ڇڏي، اڀم کي اولو سولو هڻندي قياس ئي نٿو پويس، هجيس پنهنجو ته آنڊن کي به ڄر اچيس. مائي وئي سومر کي جهير ڏيندي ۽ لوڻ ٻرڪيندي، وئي سندس دل کي ويڻن جي کانڀاڻيء سان چٽيندي، ويچاري سومر کان لٺي ڇڏائجي وئي، ڏڪندو ڏڪندو ويهي رهيو. ان ڏينهن سندس دنيا اوندهه ٿي وئي. ڪنڌ ڦيرائي، لڪي لڪي نڪ وٽان وهندڙ ڳوڙها آڱر سان اگهي ڇنڊي ڇڏيائين. نيٺ لٺ کڻي اٿيو. ڪنڌيء کي ٽيڪ ڏيندو، گهر ڇڏي نڪري ويو. مقام ۾ وڃي، پنهنجي زال ۽ ٻچڙن جي وچ ۾ ويٺو ۽ دل کولي رنائين. شام جو عرس گهر آيو. جوڻس ماني آڻي اڳيان رکيس. گرهه ڀڃي وات ۾ وڌائين. ڀاء کي نه ڏسي پڇائين. ڳالهه ٻڌي ڳيت ڏئي نه سگهيو. ماني ڇڏي اٿي کڙو ٿيو. زال کي چڱي ڇنڊ ڪڍيائين. ڀاء کي ڳولي وڃي لڌائين. پٽڪو لاهي وڃي پيرن تي رکيائينس. ڀاڄايس به رئو لاهي بخشايس. ٻئي ڀائر هڪٻئي کي جهٽي پيا. پيار سندس ڇاتين مان روڻ ڪري ڦٽي نڪتو. هڪٻئي کي آٿت ۽ آڌار ڏيندي اچي گهر ٿائينڪا ٿيا. ٻوڏ ٻيهر آئي. بيگاري ڀڳو. مون پاڻ ڏٺو. گهر گهر کان جدا ٿي ويو. مائٽ وڇڙي ويا. چون ٿا ته پاڻي موٽر کان به تکو ٿي آيو. ڪوهه پنڌ تي سندس ڪڙڪاٽ ٿي ٻڌو. ماڻهن ۾ ٻاڪر ڪٽو هو. سرڪار ۽ وڏيرن ماڻهن کان بند ٻڌرايا. اسان جي ڳوٺ جا ماڻهو به ويا. تر جو وڏيرو ونگار وٺي ويو. ويچارا رات ڏينهن ويا. اوجاڳو ۽ بک، ٻچن جو الڪو ۽ اڻتڻ، ڪوڏرون هڻي هڻي ڇل ٿي پيا، پر قدرت جي هن تخريبي طاقت اڳيان ويهين صديء جي مشيني دور ۾ انسان جون ڪمزور ٻانهون براج جي هن بي انداز پاڻيء کي روڪي نه سگهيون. ڪچا بند ڀري پيا. روڪيل پاڻي مست هاٿي جيان زنجير ٽوڙي انڌا ڌنڌ ڪاهي پيو. مزورن ويچارن جا ڇهه ڇڄي پيا، حوصلا خطا ٿي وين. اڳيان پاڻي، پٺيان پاڻي. وٺي ڀڳا. ٻچڙن کي ٻاهر ڪڍڻو هئن. وڏيرن ته اڳي ئي وڃي شهر وسايا. مزوريء جا پئسا به انهن کي ڦٻيا. تڙ تڪڙ ۾ ٻارڙن ۽ زالن کي دڙن ۽ ڪڙن تي ڪڍيائون. پاڻي ويو وڌندو، جهٽ گوڏي جيڏو ٿي ويو. چار ڄڻا موٽي ڳوٺ آيا. سنها سنها ٽپڙ مٿن تي رکي موٽيا. پاڻي مڙس تار ٿي ويو. تري جند ڇڏايائون. مڏيون وڃائي سر سلامت کڻي موٽيا. واهه جي ڪڙ سان ڪئمپون لڳي ويون. اها ڪاٺي نه هجي جو کڻي دونهين دکائجي. ڪني ڪانه چڙهي. بکايل ٻارن ۾ ڌمچر مچي ويو. مائرون ويچاريون ماٺ، ملول ۽ هيسيل سڀ ساهه وارا اچي هڪ هنڌ ڳاهٽ ٿيا. مال جي ڍڳ پئي پئي. چوڌاري پاڻي ئي پاڻي هو. ماڻهو ويچارا دربدر ۽ بي گهر ٿي ويا. سرڪار تقاويون ڏنيون. وڏيرن شهرن ۾ ويٺي ئي ڳوٺاڻن جو حصو ورتو. ڪامورن ڪمدارن جاوا ڪيا. سندس ٻيگهي مچي وئي. ويا ڏکويلن کي ڏکائيندا، مئلن کي ماريندا، ٻوڏ راڱا ڪري ڇڏيا. گهر گهر کان جدا ٿي ويو. مٽ مائٽ وڇڙي ويا، ڪڻو ڪڻو ٿي ويا. ڪو ڪنهن جو نه رهيو. پوڙهي سومر کي به اڃا ڪي ڏينهن جيئڻو هو. پيريء ۾ اباڻا اجها ڇڏي، وڃي ڏولاون ۾ پيو. ماڻس ٻچڙا وٺيون لڏيون ٿي ويو. سومر جي وک ئي نه کڄي. سندس دل ڳوٺ جي ڪنڊن ۽ ڪکن ۾ اٽڪي پئي. وري وري مڙي، پنهنجي ڪکن ڏانهن پئي نهاريائين. مٽ مائٽن کان موڪلائيندي هيانء ڦسي پيس. ڄڻ ته وڃڻ ڪاڻ ٿي ويو. گهر ۽ گهٽيون، جت چولڙو پائي اگهاڙو ئي اگهاڙو رانديون ڪيون هيائين. جهنگ ۽ ليون، جت لوڙها اڳائيندي مينهون چاريون هيائين. ٻنيون ۽ ٻارا، جت جوانيء جا امنگ ۽ پگهر هاري ساوا ساوا ٻوٽا پيدا ڪيا هيائين ۽ اهي کٻڙ ۽ ڄاريون، جن هيٺان سندس عائشه ۽ ٽي معصوم پوريل هئا، سڀ کيس سڏ ڪرڻ لڳا. ڪيڏي نه آس هيس سندس پوڙهي ٿڪل مٽي عائشه جي پاسي ۾ پوندي، ٻچڙن جي وچ ۾ ٿڪ ئي لهي ويندا. سالن جي ڏکي ۽ ڊگهي جدائي پوري ٿيندي. سومر وري بيهي رهيو. سندس جسم جو ذرو ذرو ڳوٺ جي مٽيء ۾ ڳوهجي وڃڻ لاء آتو هو. وڌيڪ جدا رهڻ کان انڪاري هو. سندس اڇو مٿو، اڇي ڏاڙهي ۽ اڇا ڀرون کنڊر ونڊر ٿي وائڙن وانگر اڏامي التجائون ڪري رهيا هئا. سندس دل ۾ چرائپ واري ڪوڪ اٿي. ڄڻ ته ڪل ئي ٿڙي وئي هئي. ڀانيائين ته ٽٻيون هڻي، اندران ئي اندران وڃي عائشه جي قبر کي جهليان، وڃي ڪو ٿانئيڪو ٿيان، وڃي آرام وٺان. ڀاڻس کڻي ٻانهن کان جهليس. سومر گهيلبو ويو. سندس قدم قدم ڳوٺ جي مٽيء سان چنبڙندو ٿي ويو. ڄڻ ته ڪاغذ جا ٻه پتا کونئر سان چنبڙيل هئا. زوريء ڌار ڪرڻ ۾ چچرجي، ڦاٽي، ليڙون ليڙون ٿي ويا. مهيني کن کان پوء ڏاتر ڏنو مليو. ڳالهه ڪيائين ته سومر مري ويو. ڇا ٿيس؟ چئي ڪارو منهن آ عرس جو، ويچاري کي سڪائي ماريائين. ايمان کان ئي نڪري ويو. ماني ٽڪر جيڪي ٻار ٻچا آهن، سو به لڪائي رکي. هيانء نه پيس جو ڳڀو کڻي ڀاء کي ڏي. ويچاري چار پنج ڏينهن ان نه ڏٺو. بکون ڪڍي موئو. ڏاتر ڏني شد مد سان ڳالهه ڪئي. چي پوئين ڏينهن پوڙهي سومر پاڻ اٿي وڃي کاري هيٺان پاروٿو ٽڪر کنيو. عرس جي زال سٽ ڏئي کسي ورتس. عرس بيٺي ڏٺو. ويچارو وڏو ڀاء محتاج ٿي موئو. هڏا ئي رلي ويس. اسان عرس کان پڇيو، سندس پيٽ خود پٺيء سان لڳو پيو هو. اکيون ڏرا ڏئي ويون هئس. منهن تي وحشت، ڄڻ ته ڪڻو نه چکيو هئائين. ڪنڌ کڻي هيٺ ڪيائين. سندس اکين مان پاڻي ٿي ويو. ڏسندڙن جي اکين مان پاڻي ٿي ويو. ٻڌندڙن جي اکين مان پاڻي ٿي ويو. پاڻي ڦٽو ته رت وهڻ لڳو. نعرا هئا، نيسارا هئا، نديون ٿي ويون، اڏون ۽ دڪيون ٽپي ويا، بند ۽ ڪوٽ ڊاهي ٻوڙي وڌائون، گنبذ ۽ مينارن جا بنياد نڪري ويا، هيٺاهيون مٿاهيون هڪ ٿي ويون، زمين ٺري گنگ ٿي پئي. هيء ٽين ٻوڏ هئي. ڳاڙهو پاڻي.